درود و کلی هموطنان عزیز. امیدوارم خوب و صحت سلامت سربلند و یا اینکه خونه آبادم باشه. راستی هر دفعه که وقتی داخل میشه سحر از خواب میخیزی میگو یک رسانه را خبر بگیرم چی گپ است. از یک دقیقه میگوی رسانه ها را یک خبر گیرم، شاید یک خبر خوش میشنوم از تاجیکستان یا از دیگر جو. وقتی چیزی تو میبینی در اوجا باور کنین شما را من نمیدونم، بعضا وقت میگم که همین خدا را شکر که همین سایت اینترنت یوتیوب و فیسبوک و همین چیز هست که حداقل درد تا میگوی همین جواب و ملت میشنوه. حداقل وقتی میگوی درد تا وقتی یک آدم میشنوه، یعنی جای دردگویی تو جایی بگیم که نمید غم تا میگفتگی، علم تا میگفتگی، غضب تا میگفتگی این میجشیده است. دیگر مجبوری که هر سحر گریون کنی و 20 مینوت و نیم ساعت در همینجا دیگر گپ زنی تا که دیگر بینندگان مردم ببینند و خلاصه خودشون برورن که چی هست، چی شده ایستاده است. وقتی سحر از خواب خیستم رسانه را کشیدم، یعنی این چیز از پیشم برآمد. خب که باشه یک جایی ما باید بشنویم میره. ظلمی ظالم تا دم شب میسوزد، اگر سوزد شب سوزد شبی دیگر نمیسوزد. ای ظالم این ظلمی تو 1 سال دوام میکند، 10 سال دوام میکند. چراغی ظلمی ظالم تا دم شب میسوزد، اگر سوزد شب سوزد شبی دیگر نمیسوزد. ای ظالم این ظلمی تو 1 سال دوام میکند، 10 سال دوام میکند. این داخل تاجیکستان است. این مادر نخواست روسیه بروه، کوچه بروه، خواست در همین تاجیکستان یک سیب فروشه، یگان چیز بیوره فروشه، از دیگر جا آورده مونده در بالاش 2 سامان 1 سامان مونده فروخته، فرزنداشه اویلشه نگاه کنه. و کارمندان حفظ حقوق امام علی رحمان حقوق اینا را حفظ کرده ایستاده است. یعنی این سخن، این گفتاری که در حق این مادر گفته ایستاده است سر ویران میکنی بلیت سکات. یعنی این تحقیر سر مادر رفته ایستاده است. بعضا وقتا ما بیرق همه برداریم تاجیکستان با پیش، تاجیکستان با پیش.
این حال مادر. ما میگیم وطن مادر است. یعنی که ما وطن با همین مادر سراغ میکنیم که وطن ما مادر ما هست. در حالت که خود شما ببینید که مادر ما و وطن ما چی تأخیر شده ایستاده است. از پشت 4 تا پوچالوچ. از کجا همین انسان همین قدر اوورینی اومده مالی کسا چپا کرده گرفته دنگل کرده دور شکسته یعنی این کار از کجا میکنه؟ در حالتی که ندونه که اجازت نیست همین چیز میکنه میکنه. البته نمیکنه. فرمان در داخل عدل میگیرن که باید سر مردم ظلم کنی. من در جلسه هاشون شرکت کردگی هستم. فلانی را چیکار کردی؟ رفتی با فکر ما فلانی زن نچلنیک عدلش میگه فلانی را چیکار کردی؟ او میگه خیر رفتم. میگه رفتی فلانی زن هم یک پیاله چای کرد فروخته شدی یک پیاله چای ده. گفتم که سختش بگی. نچلنیک میگه که گفتم که سختش بگی. یعنی اینه خیلی که در حقش. خطیش نره گب نزن نگو که قانونی است اینجا اینه خیلی ممکن است بیایی خیلی کنیم این چیز لازم نیست. سختش بگی بشکن بزن باندیتی که حقارت که تجاوز که اجازت ایتده برای که لباس داری در تنت نکنه در اینجا زندگی نیاوه برو روسیه ده کوچه برو. در حالت یک آدم میگوی که از اینجا رو باید برای او جای آماده کنی که بگوی اپا مادر در اینجا مثال گیریم نه بیای اینجا سودو تکه. این نشانه بیناموس بدنی مردای وطن نشان میده. یعنی ما و شما را نشانه بیناموسی مون نشان میده که در حالت مادر ما یک زن یک مادر در داخل وطن از دست یک 4 تا پاچالوچ که امروز تنش لباس دیده است یعنی زیر اینه تحقیر ده قرار میگیره. امام علی رحمان میبرویه هر روز ولایت قانون میگه. قانون برای همه برابر است. قانون ولایت قانون داره. کدام ولایت قانون؟ کدام قانون تو گفتیستی؟ مکسیموم میکردگی کارش امیر از کار آزاد میکنه. سردار این چیز جزا نمیگیره. معاون سردار جزا نمیگیره. مکسیموم میکردگیش امیر از کار آزاد میکنه. از این کار آزاد کرده از این ناحیه یا از این ولایت یا از این شهر با یک شهر دیگر میبرن با ازید وظیفه بالاتر میمونن. مکسیموم میکردگی کارشون با این یک رتبه دیگر باز یک وظیفه یک پایه دیگر زینه بالا وظیفه میتنید و ما او تو باشه لپوتکه رای دست نمونیم که لپوتکه نباشه ما گشنه میمونیم که جاروب نباشه ما گشنه میمونیم. هموطنی عزیزم تا که جای تجاوز سر ما او تو همه وقت همین خیلی لپوتکه قطعی کار کرده میتونی؟ نه فردا نمیتونی دیگر کار کرده. اگر تو کار کرده تونی هم شاید دیگر اجازتی نمی کارت دانتا برای که مردم وطن دیگر است. بعد چی کار میکنی؟ بعد زیر تجاوز 4 بیناموس میگردی در هم تاجیکستان.
دیگه ما او تو در وطن یگان حقوق نداریم هموطنان. خیلی همه ابلوا نشونه انمو است که توی جوان حقوق نداری، ترا گوسپن واری ما میبریم در ما خدمت میکنیم، نق بگو زندانت میکنیم. و امامعلی رحمان میرود با کارتوشکا تراکتور میکنه و نمیدونم یک چیز دیگه. مادرای ما اوت در روی زمین ها خوان. آسان آسان، خیلی زور، خیلی خوب، خیلی خوب. چند کیلو میگیری؟ خیلی خوب میگیری، خیلی زور، کم نیست. و تای پای او قولین پرت افتگی گودکات همیاری رقص میکنن. ما همه میلت در خدمتی، یعنی در چه خیلی بگیم، یک با روسی بگم یا با تاجیکی بگم، با تاجیکی بگم، قناعت کردنی کیف صفای یک انسان قطعی مشغول هستیم. 10 میلیون انسان، 10 میلیون اهالی، ما قناعت بخش کردنی کیف صفا عیش اشرت یک انسان را سرگردانیم. از کودکامون تا کمپیر مادر پیر نمیدونم تا مرده رفتگیامون باید ما هر کاری کنیم که نمی یک انسان باید قناعت بخش باشه از عیش اشرتش. میفهمی نمیره شما؟ هر جا سفر میکنه، پیر، خورد، میانه سال، مرد، جوان، زن، کمپیر، مسفید باید در پیشی ببروین شعر بخونن، رقص کنن، برقصن، بنازن، در وصف این شعر بخونن. فرهنگ حافظ و پال نیامدگی باید دیره دلخوش کنه. رحمانوف چی با آمده یک بار بگم که احسان بادرین خشور شده است امسال و بگرده برابر. میفهمی شما چیکار کرده استین خطون؟ یک انسان باید ما تمامی نمی کیفیت او را باید برجا بیاریم. از کودک شعرخوانی کنه، فرق نداره برف است، باران است، گرمی است. یک مهمانی او از خارج اگر خبر کنه پیشش بیوید، باید در پیش او زن، دختر، کودک، کلان، پیر، کمپیر در پیش مهمانی او باید برقصن. همه ینمو دادر، اکا، خواهر، فرزند، پدر، مادرای ما و شما، بابای مامای ما و شما است. و در حالتی که ما خدمات تاجیک میگیم، ما شب و روزی را در تلویزیون میبینیم، شب و روزی را ما در تلویزیون میبینیم که تمام ملت ما را برای دلخوشی خودش استفاده برده است. مالکیت ما را گرفتگی، خلق برای دلخوشی، رقص، بازی، سرود، جماندن، در تای پاش قالین پرتافتن. او باید هم یه بار احسن بگه بروه همونجا. خلاص امامعلی دیدن کرد، اومد، امامعلی رحمان اومد. طلبا باید درس نخونن برای که ایره مهمونش پیشواز بگیرن، باید 3 ماه رقص کنن برای 20 منوت پیشواز گرفتنش. باید یگان رقص کج نباشه، چاتکا یوویلیرنی رقص باشه، رحمانوف کیف کنه. در جلسه ها استودنتکا را، دخترها را باید یوبکا پوشانی، پوچهاش بتوه بیاری دیم سیم ریاد دا بشنونی که باید رحمانوف گپ زدن دا کیف کده گپ زدن. این همه ینمی در ناموسی ما و تو وابستگی داره که تا کجا ترازوی نمی بیناموسی هستی، ناموس نمی پلای ناموس از ما موندگی است، هیچ چی نمیته خستگی، بیناموسی جخیدگی است. ما ایزو نکشده نمیره در تلویزیون، ایزو نکشده نمیره در یوتیوب، در دیگر جا تماشا میکنیم که چیکار کرده است دست رحمانوف. ابیچ نشیده رفتگی است، ابیچ نه چیز است. این چیز پیش اگر دختر یک کس در توی مرکه یک کمی اگر رقصی که
از ملی بیرونتر میکرد، او را آوازش در همه جا بود که دختر فلانی دختر بیاداب شده رفته است و او پدر در همه جا ایزا میکشید که یعنی دختر مرا بیاداب میگن. او مادر ایزا میکشید، او اکا ایزا میکشید، او دودر، نه تنها او هم قشلوقی و همه ایزا میکشید که دختر فلانی را از قشلوق ما نگاه کردن نتونستیم میترشید. امروز چی؟ امروز میفخرن که دختر فلانی از قشلوق ما نیم بهرن نیم لیچ رقص کرد در پیش امام علی، شعر خوان در وصف امام علی. قشلوق ما ای دختر امروز ناموس جای فخر شده سازی. اول او چیز ناموس بود، امروز به ناموسی فخر شده است. میفهمین؟ اینقدر تحقیر در حق آن مادری که ما را زایید، آن مادری که ما را شیر داد، نه مادر شکمش برداشت، شبا خواب نکرد، ما را خواباند. امروز زیر تحقیر 4 پاچالیچ مونده است. امروز زیر تحقیر یک دنگرگی مونده است که بترسانه نیاره، که شما را باید بترسانه. بعد از همین همون نان خوردن تا حلال است. بعد از در حالتی که وطن مادری تو در احوال است، مادرای ما تو در احوال است، خودت از حوال بوده که نماز خوندگی درست است. تو پیش خدا برای چی سجده میکنی؟ چی گفته سجده میکنی؟ ایمان انسان این ناموس انسان است. انسانی که ناموس نداره و ایمان نداره. این رایات تو نبروره. من داملو نیستم، من ختم کده نمیدونم عربستان یگان جا نیستم. این قرق هم باشه میفهمیدگی من میگم تو انسان ایمانش این ناموس شد. وقتی که انسان ناموس نداره او ایمان نداره. او من خدا را ترا دوست میدارم، من باوری دارم خدا هسته. تو باوری نداری خدا هسته. برای اون که اگر تو باوری میداشتی خدا هست، خدا را گفتگیش است که ظالمه نمونین در بلوتون رهبر باشه. تیره اجرا نکردستی، پس در کجای خدا باور داری؟ پروستا فکران که یک هست، یک چیز همه خیر تصوراتی تا هست. یکی تو باور داشته باشی که او هست، تو باید در سخنای او هم باور کنی. که میگه زیدی دشمن نمان مادر تحقیر شود، نمان مادر تا برقصونن، نمان دختر تا برقصونن. اگر تو باور به خدا میداشتی، باور در سخنای او میداشتی. نمی امر در بالای جای نماز خورم تا پیشانی تا در زمین مونده، ما خدای تو در باور دارم. که در حالت که تو در سخن خدا باور نداری، بفایده هست. نال هیچی بالاتر است از او. ما همین خیلی میدونم. انسانی به ناموس انسانی به ایمان حساب است. برای ما هموطنای عزیزم، از این به بعد از این هم بد می شود. اگر ما مقایسه 10 سال او طرف و 10 سال این طرف کنیم، در همین بین 10 سال چندقدر ظلم زیاد شد، چندقدر مادر ما غریب شد، چندقدر مادر ما کارهای در نمیشیدنی کارها دست زدن. و امروز سراغ بود که این چند قشیدگی است. این چیز یگان روز به خوبی بر نمیگرده. یادتون نبراره
این سیستم هیچ وقت با اصلاح با طرف خوبی میروه، این چیزا فراموش کنیم. میگن که پای کج چی نمود پاتینکای نوش پشون سراونو همو طرف کج میکنه پاتینکا رو. این کج اگر چقدر بگوی که اصلاح شوه، این اصلاح نمیشوه. ایوتو نبروری. این پیش خلق براماده میبخشه این خطا بده است، این همش دروغ است، این نمیشوه. این چیز این سیستمش همی است، ساختارش همی است. این هم که ولد از اینو تولد چیدگی است، این هم که ولد از اینو ممبره میروه و این انسان میدونه که یک ولد از اینو هست، این او دنیا نداره، این در علمی دنیا کیف شکده است. هرچی باشه نیکی امروز ما وطرم کو طرف خودش برد، ما وطره برد. اگه من تاجیکستان نمیگم گنرال باناموس های، من ندیدم باناموس. ولی ما خدمون اوتیشت میکنیم بسیار باناموس ها زیادن. نیست. من همیشه میگم که نیست باناموس در تاجیکستان. در داخل ساختار گنرال پالکونیک نیست. همین انسان باناموس نداره در درنش یگان دانه. برای چی؟ برای باناموس در سیستم کار کردن نمیتونه. میدرویه در درنی کابینت نماز میخونه، همش پوفای. نیست انسانی باناموس در داخل سیستم. انسانی ناموسدار نمیتونه در اونجا کار کنه. مرا 100 کار پیشنهاد کردن، من نتونستم اونجا کار کنم. یک روز در پارک چیکالسکی مایوفکا میگذشت. مایوفکا ماهی مایوفکا میکنن. هم مای کارخانه ها در داخل پارک شاشلیک میکنن، خروکا، موسیقی. و ما مکه همچون رفتگی یک ژورنالیست بابا شهرستانی بود، از شهرستان. او همو گازت ها در خبرها را میداد، گازت ها چوب میکنه. چی بیماری بود در جاش فرزندش آوردگی بود و او هم فرزندش تاکید کرده بود که استال رئیس میشیشتگی جاها، یعنی که این منطقه که برای رئیس رهبر آماده میشه اونجا را سیومکا نکرد. او بچهش فهموندگی بود اونجا نباید در سیومکا فروید. دیگر خلق سیومکا کردن میگی. بعد این سیومکا کرده ایستوده است. این میدونه پدر آگاهی دادگی است. او را گرفتگی نیست. همین باری همون خطی هم خیلی گرفته است که دو کس دویدن با سرشه. از همون حکومت چیکالسکی میشیشتگی ها دویدن اومدن که نه سلام، نه علیک، نه پرسیش، یا تاش از این طرف یا تاش از این طرف. قب زدن، کامیراش ای دستش کشیدن گرفتن. تو چیکار کرده استی؟ کامیرا را پرویرکه کردن که سیومکا نداره همی تریتوریا. او یک تاش از همی جای همون بچه قپیده ایستادگی است. ایش پرویرکه داره. نه میگه اکو من دادم گفته بود، میگه ای پدرم گفتگی است، یعنی که شما را نمیگیرم. من همین راکورسی که از باری شما این طرف که او طرف هم به تو هم خیلی گرفتم. شما جای شما گرفته شدگی نیست. من توقعت نکردم، خستم رفتم دخالت کردم. چیکار کردی تو؟ رئیس کار با جوانان موسین بود. انا با یک دو تا دیگه غازی دیگه بود. تو چیکار کردی شما؟ همش تلپا شدن گردش اومده. چیکار کردی تو؟ این مرد ژورنالیسته. این انسان ما 10 سال شد پدرش هم میشناسم. چیکار میکنی شما؟ ای استالی ما را گرفته است. میدونیم برای چی؟ برای که استالی اینو ده بهترین کنیاک، عرق، ویسکی، تیکیلو، مکیلو همه چی در بالای استالشون است. ایو باید نیاید. اگر یک بالای استالی یا را بگیری نرخشه، از هم بودجه که جدا میشه و به نام خلق
ба номи коргарое ки намо кӯчарову кӯчаотеву барои ино маёфка карда дода шава, ош шашлик гӯшт валон чи карда дода шава ва ба ино боз тӯҳфа дода шава барои хизматошон. барои ино як ош мекунанд, боқимондагӣ пула бахчона устал накривад мекунанд, худошон кайф мекунанд. ва раиси шаҳру ҷамъия кайф мекунанд, муовинош мея кайф мекунанд, бо парда мекашанд, хел парда мезананд ки халқ набина кайф сафоиёра. мефаҳме намира? мо инаи дараҷа зери таҷовуз мондагӣ ҳастем. мо миллат инаи дараҷа ва мо мехезем аз номусу аз дигар чизо гап мезанем. барои мо ҳамватанои азизам, моро беобрӯ кард лапотка, моро беобрӯ кард нафс, моро беобрӯ кард беномусимон. то ин ҳамиҷо омадем расидем. имрӯз модари моро билят сука меган, борошона чапа мекунанд. ҳатто ки бисёр чизое буд ки ман шунавидагӣ ҳастам аз дӯстомам ки аз мо шиносо ки дар дохили кампире ки дар лави симичка фурӯхта истодааст, як модари пиронсол шатақати зада симичкаша чапа кардагӣ ҳастанд ки та лави рада нафурӯш симичка ки як одами дидагӣ мега ё қашоқа та бимбир дар гишнагӣ дар хона бишине ки мо зебоӣ ороӣ хушрӯйимона аз даст натем, обрӯи пешвомона. ин буд қиссаи пешвош ҳамватанои азиз ки мо шуморо то ин ҳамиҷо овард ва ин ислоҳ намешава. фақат инқилоб, чапа кардан, нобуд кардан. ба умеди ягон генерал нашен, ба умеди ягон милисаш нашен. ино ҳар якташ дар ҷиноят хуш ҳастанд. ино ҳар рӯз ҳамун лаваки шикофошон ҷиззас мекунад агар вақти номи инқилоба бишнаванд, барое ки ино ҷавоб метаванд дар пеши халқ. ҳамаш аз майдаш то калон. ман намегум, ман одаме ки меравад намоз мехонам ӯро намегум ки о и имон доштаси и худотарс будааст. ин дурӯғ аст. фантазия бисёр аст. ман метавонам ҳар рӯз ҷои намоза дар любой кӯча партому хидмат намозхон мегирам, дар ҳолате ки инаиҷада номус набоша, инаиҷада набоша ҳамун ҳиссиёт. фақат ман бигум о худо ҳаст, тамом гаштан мегирам. дар ҳолати сухани худода бовар накунем. дигар ҳамиҷа ҳамватанои азиз ба поён мерасонем, барое ки гап назанӣ намешавад. гап назанӣ намешавад. агар мо ӯти номусҳомона бедор накунем, фардо зери ин таҷовуз модари худмон мемонад, хоҳари худмон мемонад ё ин ки духтарои худмон мемонад ва имрӯзам мондагӣ ҳастанд ва оянда боз бадтар сахттар мемонад. бо лапоткаву бо белу бо ҷору ишқварзира бас кунен ва нагӯем ки лапотка ризқи мо ҳаст, ризқи мо ватани мо дам аст. ҳамун худое ки офаридааст метарсқда. хор аст, хас аст, нон аст, гӯшт аст. агар имрӯз ба лапотка ҷон кандеста бошӣ, ба ивази номус я опел мегирам гуфта буд, ин кора кардеста бошӣ, агар ту номус дошта бошӣ, ту ғурур дошта бошӣ, номус дошта бошӣ, опел не беҳтарин мерседесора худаш меёрад, худо худаш метад, мебариш, савор мешавӣ, на ин ки опел. ба лапотка опел кор намекунӣ, ба ғайрат, ба ғурур ку беҳтарин зиндагиро мекунӣ, беҳтарин мошинора савор мешавӣ. агар дар ӯ ҳолате ки худат ҳамун чиза бовар кунӣ, эътиқод кунӣ ва хита ба даст бигирӣ, инаи хел чорта куниличи почаличи гӯшнаи бесавода дар болот раҳбар нагирӣ. ҳамватанои азизам, воқеан беномус шидем. худо нигаҳбон мон. аз худои таоло умед мекунем ки як кам тарака кам боша шами номуса дар дили
ҷавонмардои мо фурӯзон кина, камтар рӯшан шавад дилошон, бифаҳманд ки чӣ гап аст ва бад нашем, дар ҳамин аҳвол данарем. Дига ҳамқадр дуо мекунем, мемонем ки худованд мардама ба номус кунад, марда ба номус кунад. Марда ба номус кунад, зан хор намешавад. худо нигаҳбон.